ایشاں بزاں جنکانی دیما حق، پرچہ کہ وومن امپاورمنٹ ءِ حوالہ اہم ایں، پدا وتی سماج، وتی فیملی، وتی خاندان، وتی معاشرہ ءِ توکا یک مزنیں کردے کن، پر جنین ءِ اثر چہ مردین ءِ نسبت ءَ زیادہ ایں۔ تو اے بابت ءَ چیزے گوشے؟ سجن چہ ساری سر تو اگاں وومن امپاورمنٹ ءِ گپ ءَ جنے گڑا ما دنیا ءَ بچارے نیم آبادی استیں جنینانی ایں۔ جی۔ گڑا اے وڑ بہ بی کہ آبادی جنینانی ایں گڑا ما آئی ءَ ایکول رائٹس بدیاں۔ ہاں۔ ایکول رائٹس اے وڑا کہ آئی ءَ فیصلہ سازی ءِ تہا ما آئی ءَ ہوار بکناں۔ ٹھیک ہے، وقتی آوار بی آ وتی فیصلہ سازی ءَ کاں گڑا استیں اویئرنیس کیت ایں۔ جی۔ اویئرنیس کجا کہ ہما لوگ ءِ تہا چی کیت ایں۔ لوگ ءِ تہا کہ گڑا ہما گونڈو کہ ہما مات ءِ دستا رداں مزن باں، آ زاناں کہ مطلب مئے رائٹس چیاں، مطلب منفی اثرات چیاں اور مثبت اثرات مئے چیاں۔ ٹھیک ہے، آ سوسائٹی واسطہ مئے یک مزنیں مطلب یک رول ادا کت کنت۔ جی۔ گڑا سجن چہ ساری مارا استیں فیصلہ سازی ءِ توکا ہوار کنگ لوٹاں جنیناں را۔ صرف اے نہیں کہ ما گوشیں کہ وومن امپاورمنٹ ءِ گپا جنیں، گڑا یک زالبولے استیں نوکری کا، نوکری تک آئی ءِ چیز ہلاس آں۔ بلے ہن اے وڑ مہ بیتیں۔ بایدیں کہ ما ہرچ استیں معاشی فیصلہ سازی بہ بی، ایکول رائٹس تہا انچو کہ باقی جی۔ مئے میل ہورا انچو ما فیمیل ہور بکنیں، گڑا مئے واسطہ یک شریں رنگے آؤٹ کنتے۔ باز جوان۔ لازمی شنی ہواری، شانی توکا فیصلہ سازی توکا بعد وتی ایجوکیشن کہ دیما رواں، زندگی ایدگہ پڑائیں توکا الما پدا لازم ہوار باں۔ توری لیڈرشپ بہ بی، مرچی صوبہ اسمبلی، سینیٹ و قومی اسمبلی توکا ہم جنکانی کچ و کساس زیادہ ایں۔ اور عدالت توکا مختلف عہدانی سرا بایست جج ہم گندگ باں، وکیل ہم گندگ باں۔ تو ہر شعبہ زندگی توکا وڑی نہ وڑیا جنکانی کردار ہست ایں۔ وت لازم اے معاشرہ واسطہ، سماج واسطہ، دیمروی واسطہ یک مزنیں کردار ایں۔ و ہر مات و پت ءِ مرچاں واہگ ہم ہست ایں و چکاں وانینگ ءَ ہاں۔ تو شما کوئٹہ توکا ہم گندگا مختلف حوالہ کہ جنک اکیڈمی، لائبریری، مختلف جاگہ نندگا۔ تو اے رفتار سک جوان ایں۔ گوں اے سوال ءَ چیئرمین صاحب بندوک ایں کہ جنک مارا لیڈ کنگا مختلفیں رنگ، مختلفیں شکل ءَ۔ تو لازم جنکانی اثر چاگرد توکا زیادہ ایں۔ ماتی وانندہ بی، آئی ءِ اثر وتی چکانی گوما زیادہ ایں، یک پت ءِ نسبت۔ جی۔ پت ءِ انچیں ذمہ داری باز ایں، بلے مات لوگ ءِ تہا ایں۔ و اے حوالہ ءَ چچو مزید گیشتر کار کنگ ءِ ضرورت است ایں کہ مئے ہما جنک کہ مروچی ایجوکیشن ءَ دور ایں یا قبائلی و مذہبی حساب ءَ، مذہبی حساب ءَ نہ، اسلام و اجازت نہ، بلے لہتیں ہما بنیاد پرستیں روایت ایں کہ بہ جنک ءَ کسان عمرے ءَ سور بدیے یا آئی ءِ جنک وانگ ءِ واسطہ نہ ایں، جنک ءِ کار لوگ ءِ ذمہ داری ایں، بلے بلاہیں آبادی اے رویہ ہم دارگ بوتہ۔ او قبائلی ہم لہتیں اثرات وتی جاگہ ہستن گوں۔ تو ایشی واسطہ چچو کار کنگ ءِ ضرورت است کہ جنک بیان؟ جی، منی خیال ءَ کہ بلوچ سماج وت یک سیکولر ہاں۔ سماجے بوتا۔ جی۔ اور ہستیں۔ ہاں۔ چر کہ ہر جاگہ کارے بوتا، ڈن ءَ فصلانی توکا کارے بوتا، جنین و مردین یک جاگہ کار کرتا۔ ہمے ایجوکیشن، کو ایجوکیشن ہما زمانہ ءَ چہ کہ ہستیں بلوچ سماج ءِ توکا بوتا۔ مدرسہ بوتا، مدرسہ ہم یک جاگہ، جنک و بچک یک جاگہ شتاں۔ ہاں۔ اے ہمے سماج، بیسکلی بلوچ سماج، آ یک سیکولر سماجے، بے شک کہ ہستیں ٹرائبل سسٹم ہستیں ادا، و قدیم جاگیردارانہ نظام بوتا، انو کہ ہستیں قبائلی نظام ایں، آ وتی جاگہ ایں۔ ہاں۔ آئی ءِ جندے ہم کہ ہستیں لہتے خد و خال ہستاں، ہمے جندے رسم و رواج ہستاں، ثقافت ہستیں، بلے ایشیں کہ ہمے رسم و رواج ءِ توکا جنینانی سک باز زیادہ احترام اش۔ ہاں۔ جنکانی سک باز زیادہ احترام ایں۔ و ہمے خاطرا من سمجھیں کہ اے بلوچستان ءِ توکا خاص طورا جنکانا کہ استیں اے وڑ پرابلم ضرور بی۔ ہاں۔ آ پرابلم چی آں؟ آ پرابلم یکے ایشیں کمیونیکیشن ایں۔ ہاں۔ دومی ایشیں ادارانی کمی ایں۔ جی۔ سیمی ایشیں کہ غربت۔ ہاں۔ اے استیں۔ اے بچار اے وتی جاگہ استاں، اے ہر سماج ءِ توکا استاں۔ بلے ہمے سماج ءِ توکا احترام استیں، عزت استیں، خیالداری استیں، اے چیزانی۔ ہاں۔ تو اے خاطرا من سمجھی کہ ہمے کہ جنکاں اے ایزیلی، آسانی ءَ گوں وتی ایجوکیشن ءَ بنسبت دگہ سماجانی توکا بچار بازیں جاگہ کہ استے ہراسمنٹ استے، اے وڑیں چیز باز، باز استاں۔ بلے بلوچستان ءِ اے کہ معاشرہ، بلوچستان ءِ معاشرہ، بلوچستان ءِ معاشرہ ءِ توکا اے چیز ترا زیادہ گندگ نہ باں۔ اور اے یک کہ استے تئی سماج ءِ باز بلاہیں خوبی یے۔ چیئرمین صاحب، سوال تا یک سوالے بی کہ لہتیں حوالہ چہ یورپی ملکانی توکا جنین ءَ مردین حساب ءَ کہ ہما ذمہ واری کہ مردے کائیں، مردینے کائیں، بچکے کائیں، گڑا جنکے کائیں۔ جی۔ مئے سماج توکا کہ گپے عزت و ریسپیکٹ ہستیں، بلے جی۔ ہمے عزت ریسپیکٹ ہمراہی ءَ ما آ لہتیں حدانی توکا بند ہم کتا جی۔ کہ بھئی اے ذمہ داری، اے تئی اے عمر ءَ ترا اے کار کنگی یا اے ترا مزن بے ترا تئی دشتار اش ایں، ایشی ءَ گوں سور کنیں، کسان عمرے سور دیگ۔ تو لہتیں حوالہ عزت و داتا، عزت ہمراہی ءَ ما آئی ءَ، من سجیں سماج توکا ہستیں، جی۔ بلے اے رویہ وتی جاگہ ہستیں۔ ہستیں، بالکل، اور باید مہ بی۔ مہ بی۔ مرچی صدیاں باید کہ ہستیں اے مہ بی، انسان ءَ، ہاں۔ سیاست آئی حق ایں۔ تعلیم آئی حق ایں، بچار روزگار آئی حق ایں، ہاں۔ کہ اے چیزانی توکا آ خود مختار بہ بی۔ اور انو بوگا ایں، ہاں۔ انو بوگا ایں، بچار تئی کہ استے تو شہرانی توکا برو، ہاں۔ بلے کمے جنک جنی آدم ڈرائیونگ ہم کنگا، وتی گونڈوانا وت اسکولا برگا، جی۔ آفسانی توکا استا، اسپیشلی بینکس، اسکولز، ہاں۔ و ہیلتھ۔ من سمجھی اے سئے چار کہ ڈپارٹمنٹس آں، جی۔ شعبہ آں، ایشانا اگر تو جنینانا دئے، باز شری ءَ گوں ایشانا تئی ہیلتھ ءِ، تئی ایجوکیشن ءِ، اے لہتے کہ استیں شعبہ آں، ایشانا اگر تو امپاور کنے جنی آدمانا، تو سک باز کہ استے تئی سماج دیما رو، آسانی پیدا بی۔ بس۔ چار اگر تو وت سماج کہ استے نیمہ آبادی واسطہ تو وت آسانی پیدا کنے، تو ایشی مطلب ایشی کہ تو وتی سماج واسطہ وت آسانی پیدا کنگا ئے، بلے ایشی کہ اے بی ہما وختا کہ یک اویئرنیس بہ بی، یک شعور پیدا بہ بی، یک جذبہ پیدا بی، اور اے جذبہ پیدا کنگی۔ اے جذبہ مارا پیدا کنگی ایں کہ بحیثیت انسان، اما انسانا جینڈر ہچ فرق نہیں، اور بحیثیت نوجوان ای سماج تقاضا کنتے کہ ای سماج فیوچر، ای سماج مستقبل گوں ما وابستہ ایں، اور دیما ای درسیں ذمہ داریاں مارا وتی کستیں شولڈرز، وتی کستیں کوپانی سرا زورگی، آئی واسطہ تیار بوگی۔ بچار پیریں مردے آ کہ 60 سال، 70 سال چہ گوست، آ وتی ہرچی آئی ذمہ داری بو، شر بو، شر کو، غلط کو، آ فیز ءَ چہ گوست۔ نوں یکے کہ 18 سال ءَ، 16 سال ءَ، آئی دیما فیوچر کہ اے درسیں بوجھ نوں 40 سال ءَ تک، 50 سال ءَ تک تئی کوپگانی سرا جی، ایں۔ جی۔ آرا تیار بوگی۔ باز جوان۔ محمد حفیظ، حبیب ملک، خلیل ملک، علی رحمان، حمدان، عبدالخالق بلوچ، محمد رابی چہ ملیشیا ءَ، احسان علی بگٹی، فیض کریم کلری، تیمور شاہ مشوانی، روحل خان بگٹی، محمد شفیع خان رند، شما درستانی منت کہ شما رنگے بولان ءِ مجلس ءَ چارگا ات و وتی لیکہ درشان کتگ، تو ما مجلس ءَ گیشتر زیبدار کنگ لوٹیں۔ ہمے وڑا شنریزہ مختلفیں حوالہ ضرور دیمروی بوگا ایں چاگرد ءِ توکا۔ تو وت وتی ذاتی تجربہ ادا چہ اسلام آباد ءَ روگ، ایم فل کنگ، پدا انوں پرنٹ میڈیا ءَ تئی تعلق ایں ادارہ ءِ توکا۔ تو ای وتی مشکلات چے پیش کتا دیستا تاکہ ہما جنکانی واسطہ یا مات پتانی واسطہ سبب بنجی؟ سجنا چہ ساری، من چو پیسرا تو چو گوشتگا کہ من گوادر چی بیلونگ کناں، گڑا گوادر انچی کسانی شہرے کہ جی۔ اودا چوشیں اویئرنس نیست جی۔ ایں کہ تو استے یک زالبولے در بیتے اور استے اسلام آباد اور لاہور وڑیں شہراں بروتی وتی وانگے واسطہ۔ گڑا سجنا چہ ساری ہما جو فیملی ءَ کنونس کنگ کہ تو فیملی ءَ چی حساب ءَ کنونس کنگا ئے کہ تو روگ لوٹے وانگ ءِ واسطہ، تو یک جنکے اور منی فیملی تہا منا چہ ساری کس در نیاتکا۔ بچک بکاں کہ جنک بکاں، من اولی آں کہ من در اتکاں، وتی فیملی کنونس کتا اور من اسکالرشپ اویل کتا۔ من لاہور ءَ وتی ماسٹرز کتا، ایشی پد شنکہ ما پدا اسلام آباد ءَ شتگاں۔ اسلام آباد ءَ وتی ما ایم فل کتا۔ مسئلہ و باز بنتیں، اشیں کہ ایز اے زالبول بلے ہمت بکنے، باز ہمت بکنے جی، و ہمت سک ضروری ہیں۔ من لوٹاں کہ ہما جو پیرنٹس نی وہ باز اویئرنیس اتکا فیملیز ان تہا، بلے لہتے انچی فیملیز استا انگت تک اے چیزا اویئر نہ آں کہ ما گونڈو راہ بدیاں، بلکن ترساں حالاتاں چی، باقی چیزاں چی۔ بلے ما شتگیں، ما چیزاں فیس کتا، مارا چشیں ہرڈلز نیاتکا۔ مئے ہمت بیتا کہ ما اودا شتگیں اور مئے پشتا مطلب مرچیگا گونڈو پاد کایاں، وانگ واسطہ در کایاں۔ اے یک باز شریں چیزے۔ مستریں چیز اشی کہ ترا وتی ہمت یلہ دیگی نہ۔ پرچہ کہ دومی شہرا تو روے، تو ترا اودے ماحول اڈاپٹ کنگی ایں، ترا یہ کلچر کم و باز چارگی ایں کہ ترا اودے نندگی ایں۔ جی۔ ترا وتی توکا گرومنگ کنگی، تو چی حساب تہا گرومنگ کارے۔ مطلب دو کلچر کہ مکس بنتیں، گڑا ترا بازیں چیز فیس کنگ لوٹاں۔ بلے ترا روگی، ترا وانگی، پرچہ کہ آ تعلیم تئی جاگہ نیستی، تو بایدیں دومی شہرا برو، دومی ملکا برو، تو آئیرا اویل بکن۔ مسئلہ چیز بن، بلے ہمت کنگی۔ ہاں، ہمت بلائیں چیزے، جی شرف داراں، بغیر ہمت نہ بی، لازم مشکلات، جنجال ہر نیمگا ہستیں، مئے چاگرد توکا ہر وڑیں مسئلہ ہستیں۔